بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. النهاردة هنتكلم عن حاجة مهمة جدا بالنسبة للهيب جوينت والهيب ريجون. هنغطي فيهم نقطتين، جراين سترين واللابرال تير. نتكلم الأول عن جراين سترين. كلينيكالي لازم نشوف جراين از ا جانكشنال اريا، هي منطقة زي تواصل أو اتصال between the abdomen and the thigh on either side of the pubic bone. This is also known as a medial compartment of the thigh. The groin muscles، ايه هما groin muscles؟ عشان دول اللي بيحصل فيهم strain. الادكتور جروبس والابدومينال جروب والاليوزوس جروب. الاناتومي of adductor muscles، all these are innervated by obturator nerve with the exception of pectineus which receives innervation from femoral nerve. زي ما انتوا عارفين the adductors all originate on the pubic rims، يبقى حتى الألم لما يحصل strain فيها ممكن يأثر على pubic rims. As almost all insert on the linea aspera of posterior femur. The primary function of this muscles muscle group is adduction in open chain and stabilization of the بتعمل stabilization lower extremity and pelvis in close the chain motion. يبقى in open chain بتعمل adduction، close the chain تعمل stabilization للبلفس واللور اكستريميتي. anatomy of the adductor برضو بنكمله مع بعض. عندنا adductor magnus is most powerful adductor and it's active to varying degrees in all hip motions except abduction. طبعا كل الهيب موشنز شغاله فيها flexion، extension، internal rotation، external بتساعد، ولكن abduction لا ما بتشاركش لأن هي adductor. The posterior portion of the adductor magnus is sometimes considered functionally as a hamstring because of its anatomical alignment. بيعتبر كأن جزء من الهامسترنج، حتى الفانكشن بتاعتها بتدي extension يعني كبيرة جدا، فبتغطي أكتر من شغل. هو دايما الكبير كده بيعمل شغلانات كتير. Because of its size the adductor magnus is less likely to be injured than the other hip adductor. مين اللي بيحصل له injury؟ هي الادكتور لونجس. الادكتور لونجس attaches to the anterior pubic symphysis that is likely required to withstand the transmission of large forces during multi-directional athletic activities. خلي بالك هي لونج طويلة جدا، وبالتالي محتاج انها تنقل large force سواء كاستابلايزر او كادكتور اثناء الورك او الاكتيفيتي ورك بتاعت السبورتيف. The pectineus and the adductor longus serve as a primary adductors of the hip while contributing to the hip extension. يعني كمان بتساعد في الهيب اكستنشن. The adductor longus is most prominent muscle of the adductor. لو انت فاكر لو عملنا البالبيشن بتاع المسلز لقينا الهيب adductor longus كانت طويله جدا واكتر واحده prominent during resisted adduction and forms a medial border of femoral triangle. لو تفتكر femoral triangle وعملنا لها بالبيشن ازاي في السكشن بتاعنا. الادكتور لونجس is the most commonly strained adductor muscle due to its limited mechanical advantage. ازاي بقى؟ ايه الميكانيكال ديس ادفانتج بتاعت الادكتور؟ due to the large distance from the axis of rotation. يبقى هنا في ليفر ارم كبير قوي، خلي بالك من الاكسس اوف روتيشن تو ذا سنتر اوف ماس اوف ذا لور اكستريميتي اللي هو الويت بتاع اللور اكستريميتي، resulting in requirement of a greater force production to achieve the intended movement. خلي بالك الويت بتاع اللوكس اكستريميتي بعيد عن السنتر او الاكسس اوف روتيشن، يبقى خلي بالك الليفر ارم بتاع ريزيستنس قد ايه كبير، وبالتالي المصل لازم يبقى فيها فرصه عاليه قوي عشان تديني الموشن اللي انا عايزها. جراسيليس ماسل ذا لونجست اوف ذا هيب ادكتور is also the most superficial and medial to the hip adductor muscles. The gracilis functions to adduct and flex the thigh and flex and internally rotate the leg. خلي بالك يبقى الادكتور لونجس وماجنس بيشاركوا في
الاكستنشن، انما جراسيلس بتشارك في الفليكشن والادكشن. The most adductors of the hip include the adductor brevis, obturator externus and pectineus muscle. ادي الهيب ادكتورز، اي دي دكتورز. عندنا طبعا بيوبس اهي، وعندنا البيكتينياس موصل الدكتور بريفيس الدكتور لونجس اللي موست ميديالي الدكتور ماجنس. شوف كبيرة ازاي، مغطية مساحة كبيرة قوي. ادي الدكتور ماجنس كبيرة قوي ازاي، عشان هي طبعا متغطية بالادكتور لونجس والادكتور بريفيس. الدكتور ماجنس كبيرة جدا. طيب الابدومينال جروب، ابدومينال جروب ما دي بعد اللي حصل فيها سترين. الابدومينال ماسكوليتشر كومبرايز ذا ريكتس ابدومينس اوبليجاس انترنس اند اكسترنس ابدومينس. اليوزوس جروب، اليوزوس الياكس والزوس ميجور از ذا اونلي ماسل دايركتلي كونكتنج ذا سباين اند ذا لوور اكستريميتي. اليوزوس كونكت ذا سباين تو ذا لور اكستريميتي. جروين سترين از ان انجري تو ذا ماسل تندون يونت. يبقى خلي بالك الكونكشن بين المسل والتندون اللي هو المسكلو تندينيوس كونكشن هو اللي بيحصل له سترين. That produces pain on palpation of the adductor tendon. يبقى فين بقى ناحية الانسرشن بتاعها أو ناحية الأوريجن بتاعها or its insertion in the pubic bone with or without pain. ساعات تلاقي pain أو ساعات تلاقي pain مع resistance without palpation. يعني تعمل palpation ما تلاقيش pain، تدي resistance يديك pain. Groin muscle strain are encountered more frequently in ice hockey. عشان الناس تقعد دايما في adduction motion كبيرة جدا ويلبسوا لبس تقيل فبيزود الويت بتاع lower extremity. Soccer that and other sports. These sports require a strong eccentric contraction. شفت بقى أسباب ليه بتظهر قوي في الهوكي الايس هوكي والسوكر ده. الاكسنتر كونتراكشن محتاجين قوي سترونج اكسنتر كونتراكشن في الادكتور مسكليتشر during competition and practice. The adductor longus is most commonly injured. ادي الاتيولوجي بتاعنا والناس بتوع الايس هوكي. Groin strain are most commonly amongst athletes who compete in sports that involve repetitive twisting, turning, sprinting and kicking. يبقى اي رياضه فيها الحاجات ديت twisting turning sprinting kicking معرض ان يحصل له adductor strain. Groin strain are also common from other sports such as ice hockey, running, tennis, rugby, American football, basketball and others. ساعات طبعا الفوتبول العاديه بيجي لهم الموضوع ده. الميكانيزم اوف انجري بتاعنا اللي هو direct blunt trauma. An acute injury typically a direct injury to soft tissue. بيحصل ايه بقى؟ ازاي ايه اللي بيحصل؟ هو اللاعب بيبقى رايح فاتح رجله في الابدكشن الاب اي بي دكشن وبيستعد انه يشوط الكوره شوطه جامده جدا او يتحرك حركه فيها تويستنج وكيكنج جامد جدا. ومره واحده يحصل سادن كونتراكشن في المصر and rapid activation to the muscle. وهي كانت في الابدكشن، رجليه في الابدكشن، مره واحده عايز يجيبها ادكشن بسرعه عشان يلحق الكوره او يلحق زميله، فقوم يحصل سادن وهي كانت الرجل او الادكتور كانت لينثند اللي هي اصلا كده في اللينثنينج بوزيشن ده مش هيقدر يديني جود كونتراكشن. هو عايز منها اوفرلود عليها، عايز منها كونتراكشن كبير، يقوم يحصل لها سترين، يحصل اكيوت ادك لونجس. طب الميكانيزم الثانيه مايكرو تروما باي ريبيتيتيف انجري. احنا عمالين بنلعب بنتدرب عشان مستعد نستعد لرياضه معينه او بطوله معينه، ففي ضغط جامد على اللعب والتدريبات، في اوفر يوز، في الم دايما يجيني في الادكتور او جراين بين. الراجل اللي هو المدرب بيقول لك لا
رش ليدوكاين ولا خد مسكنات واشتغل، عشان احنا عندنا وفي الاخر اثناء اللعب المباراه الرئيسيه يحصل له الانجري نتيجه الاكيوميليشن اوف ريبيتيتيف تروما. And subsequently result in muscle contusion, avulsion. ساعات يحصل avulsion, tears and strain. Clinical feature, pain in the groin. ناس كتير عندها pain in the groin، لازم يكون يعني هنشوف. Pain in the inner thigh، يعني مش بس groin، لا ده referred في ال medial part of the thigh, inner thigh. Tenderness at or near the site of adductor insertion، يعني تيجي تمسك الادكتور تلاقي فيها tenderness. Pain increase by adduction or resistance to adduction. دي كلها حاجات بتبين الحالة أكتر. May be associated with apophyseal avulsion in adults. ده بيظهر في الإكس راي. Grades of groin strain. عندنا grade 1 no loss of function or strength. بس ما تيجي تضغط على العضلة بيحس بألم شوية أو تدي resistance في ألم بسيط. بس ده ما مش مأثر لا على function ولا strength. جريد 2 سيفير with some weakness، طبعا مش قادره تقوم، مش العضله حصل لها سترين فمش قادره تدي لها كونتراكشن كويس، حصل لها ويكنس. انجري كورسبوند تو بارشال تير with muscle fiber disruption. In acute grade 1 and 2 of the adductor there is a very intense pain in the groin area like a sudden stab with knife، يعني في نفس ذات الوقت واللحظه بحس كأن في سكينه دبت في رجلي او في الجروين اري في جريد 1 و2. جريد 3 مش بيبقى الالم ده، كومبليت ماسل تير، خلاص ما عادش في توصيل للبين اصلا، كومبليت فانكشنال لوس. انجريز ار كومبليت ماسل تير وذ فرايد مارجنز اند بانشينج اور ريتراكشن اوف ذا تور، يعني كمان التور ماسل اتقطعت واسرت. كومبليت ماسل تير اور جريد 3 ار موست often found in distal musculotendinous junction located toward the insertion of the femur ناحية البيوبس. Chronic cases features. ساعات بقى ايه الكلينيكال فيتشر بتاعت الكرونيك بقى، راجل حصل له اكتر من مرة واهمل الموضوع، ما عالجوش كويس او ما استريحش كويس او خدش العلاج المظبوط فقلبت كرونيك. ايه علامات الكرونيك؟ Pain radiates medially to the thigh and rectus abdominis. Symptoms are vague and diffuse in location. Pain during exercises. Morning stiffness. حس رجليه تقيلة ونشفة ومش قادر يحركها ناحية الابدكشن. Post exercise stiffness. كمان أثناء بعد الاكسرسايز بيحس كأنه رجله جمدت مع أن المفروض يحصل العكس. الديفرنشال دايجنوسيس بتاعنا بقى، احنا عندنا ريكتس ابدومينس سترين ممكن تعمل ألم في الجروين، هيب جوينت ديسلوكيشن ودي ساعتها بتعمل لها الهيستوري في تروما وكمان الاكس راي بتظهر كويس قوي الموضوع دوت. فراكشر نيكو فيمر ده طبعا لو اولد ايج او حد اوستيوبروتيك وفي عنده هيستوري في تروما وقع بطريقه معينه ده بيبقى لازم. وقلت لكم الناس اللي عدت عليا في المستشفى كتير جدا تلاقي يقول لك راجل كبير في السن يقول لك انا رفعت رجلي على الحوض عشان اتوضى او قمت على من على الكرسي عشان اروح اتوضى وقعت على الحوض بتاعي، وقعت على الهيب جوينت بتاعي وسمعت طقه او ما سمعش بس حس الم شديد بعدها، ده فراكشر. فراكشر بقى سابترو كانتريك نيكو فيمر، نشوف بقى الموضوع ده ايه. بس طبعا فراكشر نيكو فيمر بقى بالجروين بين. فيزيكال اكزامينشن بتاعي بيشنت هيستوري، اهم حاجه البيشنت هيستوري، تحدد البين سايت، ميكانيزم اوف تروما تمت ازاي، والايج بتاع البيشنت والاكتيفيتيز مهمه قوي. بالبيشن تندرنس اند فوكال سويلنج along ذا ادكتور، مثلا مش بس عند مكان الانسرشن، لا على طول خط الادكتور لونجس بتلاقي فيه بين وسويلنج. بين ساين during resistance to the adduction دي اسمها السكويز تيست. التراسونوجرافي اللي هو الماسكولوسكيلتال التراسونوجرافي بيظهر فيها، ام ار اي طبعا بيظهر فيها. Muscle test بيظهر adductor muscle weakness. Special test squeeze test if adductor longus muscle is injured pain will be elicited to the injury by resisted leg adduction. Evaluation عن طريق للإليوزوس muscle عن طريق حاجة Thomas test
ونتأكد إن مفيش مشكلة من الإليوزوبس. الأبدومينال باسل بنعمل لها بالبيشن إن ذا بيوبيك بون أند فانكشنال سيت أب، يعني كان بيعمل كأنه بيعمل كروس لإيديه قدام صدره ويقوم كأنه بيقعد وهو عامل كروك لاين. لو حس بألم وتندرنس في مكان البيوبيك بون دي معناها إن في ريكتس أبدومينس فيها مشكلة. أدكتور سكويز تيست. The adductor squeeze test is a provocative orthopedic maneuver where the supine patient forcefully adducts their thighs to compress a fist or ball placed between their knees. This maneuver is performed first with the knees fully extended to stress the adductor magnus and gracilis. Then, in a supine hook lying position with 45 to 60 degrees of hip flexion to stress the adductor longus and the pubic joint. Finally, at 90 degrees, to stress the pectineus and abdominal muscles. Incorporating a sphygmomanometer or dynamometer for measurement affords quantitative analysis and baseline disability for subsequent improvement. Incorporating a sphygmomanometer or dynamometer for measurement affords quantitative analysis and baseline disability for subsequent improvement. طبعا انت لو عاوز تحول التست ده لدرجات يعني ارقام ممكن تجيب الدينامومتر. فاكر انت الاستابلايزر، جهاز الاستابلايزر تنفخه على درجه معينه 70 درجه مثلا الضغط بتاعه وتحطه ما بين رجلين البيشنت وتقول له اضغط، وكمان هيقول لك التحسن بتاعه اخباره ايه ويديك فيدباك عن تاثير الجلسات بتاعتك. الفيزيوثيرابي اكيوت فيز بتاعتنا، goals of acute phase protection of the injury site. اي acute injury لازم تعمله protection. restoration of pain free range of motion, improvement of patient comfort, retardation of muscle atrophy, independence of exercise. acute phase نعمل ال price meme, protection, rest, ice, compression, elevation, manual therapy, early motion and medication. يبقى عندنا ضفنا على ال price meme. ميم يبقى هو ضاف لينا الايرلي موشن المانيوال ثيرابي والايرلي موشن والميديكيشن. ار ابلايد از ابروبريت، جنتل فريكشن مساج، ماي فاشيال ريليز ده من ضمن المانيوال ثيرابي، تو ستريتشنج اكسرسايز، ديكريز ويت بيرنج اند موديفاي اكتيفيتيز باي اسيستيف ديفايس لايك ووكر اور كراتشز. نبدا بدايه الريست الاول، وما يجي يتحرك يتحرك بووكر او كراتش. تنس والترا سونوجرافي عشان الترا ساوند ثيرابي ده عشان يحسن الهيلينج بروسيس ويقلل اند اوف ذا اكيوت فيز اند بيجينينج اوف سب اكيوت فيز. نعمل ايه؟ يوزز اوف شوز وذ كاشن هيل، بلاش الاحذيه الناشفه تبقى حاجه طريه شويه. سب ماكسيمال ايزومتريك كونتراكشن للمصر، ده كله عشان نعمل ريتارديشن للمصل اترف. بين فري رينج اوف موشن، هيل سلايد زي ما عملنا في الهيب ارثروبلاستي، سوباين هيب ابدكشن اند ادكشن، هيل سلايد هيل سلايد، جيت تريننج وايل ستاندينج، اكتيف هيب فليكشن وذ ادكشن كومباين وذ ني اكستنشن. خلي بالك ده بقى بندخل على بي ان اف اكسرسايزز اند دورس فليكشن، ستيميليتس ذا نورمال سوينج فيز اوف جيت اند بروموتس بالانس كنترول ان ويت بيرنج اون كونترالاترال ستانس ليج. Cardiovascular fitness can be maintained during this phase using an upper body ergometer if tolerated and a stationary cycle can be used. Subacute phase, balance and coordination. نبدأ ندخل بقى retraining activities. خلي بالك ال coordination and balance مش بس على منطقة البلفس، هتعمله كمان على منطقة ال spine. مهمة جدا ال core stability of the spine to prevent further and future injuries to the adductor. برضو ادي بعض الامثلة، بنستخدم اكتر من وسيلة عشان موضوع balance training والcoordination. ادي عندنا الترامبولين وبنستخدم rocking board balance board في subacute phase. نعمل concentric adduction with weight against gravity, bilateral adduction on slide board moving in frontal plane, balance board squat. Functional phase دي آخر مرحلة هدفنا فيها restoring normal joint kinematics, improving muscle strength, improving neuromuscular control. خلي بالك من neuromuscular control دي،
restoring normal muscle force copper relationship return to normal function. Functional phase quadruped exercise بدنا ندخل بقى ايه rocking forward and backward. This exercise help to stretch joint capsule and apply joint compression. ده يديني stabilization كويسة قوي للجوينت. Lunging, squatting and hip circumduction. This exercise increase functional range of motion. خلي بالك المراحل اللي بقى نتنقل بيها لازم يكون في مرحلة الفانكشنال فيز مفيش ألم أصلا في المصر. الألم خلاص انتهى. ما عادش فيه swelling. عشان كده أقدر أتحرك في الفانكشنال فيز. Open chain exercise using cuff weights or tubing. ده و endurance exercise. آدي عندنا مثال للإكسرسايزز. Hip extensors. Strengthening of the hip adductors. Side lying. Ball squeeze. Resisted work with weights. Gentle eccentric exercise. اللي هي بتبدأ في الفانكشن. Hip ab abductors. Strengthening برضو ما ننساهاش. عشان دي بتبقى couple force مع الادكتورز to stabilize the hip area. ادي عندنا البوزيشنز مختلفة عشان اول abductors والadductors. Functional test for hip region during standing بنعمل hip flexion hip extension abduction ونعمل لها hold. دي كلها تستات ونشوف هل هيقدر يستحمل repetitions ولا لا. أنا بشكركم جدا وإن شاء الله نشوفكم في محاضرة اللابرال تير وبالتوفيق لكم جميعا. السلام عليكم ورحمة الله.